مساء الخير عليكم متابعين ومتابعات راديو ام، متابعين ومتابعات مراناش ساكتين، لي فيدال تاعنا. عدد جديد اليوم 28 جوان 01 78 24 45. شفتوا لو تيتغ فوق لو لايف تاع فيسبوك. نجوزوا الموجز انباء نهار اليوم قبل ما اون ديفلوب في موضوع اليوم. مساء الخير زميلي حمزه. مساء الخير اميره، مساء الخير على كامل لي فيدال تاعنا. باتري سونتوس اين نوميني Cher Falcous. Parce que tu as dit fidèle. Hein. Donc ça m'a envoyé vers. Fidèle des mosquées ou la fidèle ta radio? Allez, Moujaz l'Amba. في أول خبر لموجز أنباء نهار اليوم، بلغ عدد الإصابات بفيروس كوفيد 19 خلال 24 ساعة الأخيرة 104 إصابة جديدة، فيما سجلت 9 حالات وفاة، وارتفع بذلك عدد الإصابات إلى 10154 إصابة مؤكدة، وارتفع إجمالي الوفيات إلى 707 حالة وفاة، وتماثلت 86 حالة للشفاء من فيروس كورونا خلال 24 ساعة الأخيرة ليرتفع العدد إلى 6717، فيما يتواجد 30 مصابا بالعناية المركزة. في خبر آخر، وقع رئيس الجمهورية عبد المجيد تبون اليوم مرسوما رئاسيا أو يوم أمس عفوا مرسوما رئاسيا عين بموجبه أعضاء في الثلث الرئاسي لمجلس الأمة القائمة كالتالي: ليلى حمادي أرملة عسلاوي وزيرة سابقة، عبد المجيد بن قداش إطار سامن في الدولة، عمر بالحاج محامن، عمر عبد الحميد ماحي باهي وزير العدل سابقا، البروفيسور في الطب محمد بوزيان مدير جامعة سابق، مستشار شالي المدعو مصطفى عضو المنظمة الوطنية للمجاهدين، عمر دادي عدون محامي، أحمد بن نادي بالقاسم عبد العالي عفوا قبل أحمد بن نادي عضو للفيدرالية الوطنية لمربية الماشية، أحمد بن ناي إطار سامن في الدولة، محمد حميد إطار سامن سابق، البروفيسور محمد بالحاج رئيس اللجنة الطبية الوطنية لداء السكري، نور الدين تاج إطار سابق في الدولة، ميلودي حنافي إطار سابق كذلك، والحاج نور إطار سابق. في خبر آخر، تم إجلاء 12 جزائريا إلى مطار تسكا بجنات بولاية إليزي عبر رحلة جوية خاصة قادمة من مطار أنجامينا من تشاد، ضمن عملية إجلاء المواطنين الجزائريين العالقين في الخارج بسبب تفشي كوفيد 19، وأخضع الرعاية للفحص والمراقبة الطبية فور نزولهم من الطائرة كإجراء احترازي. قلصت الشركة الوطنية للنقل الحضري وشبه الحضري إتوسا عدد زبائنها على متن حافلتها إلى 25 راكب فقط بدل 100 راكب تحسبا لاستئناف نشاطاتها بعد الحجر الصحي، وكشف المكلف بالإعلام للشركة حسن عباس، قال أنه من أبرز الإجراءات هي عزل المساحة التي يحتلها السائق من خلال وضع حواجز تبعده عن بقية المسافرين، بالإضافة إلى تقليص عدد الزبائن من 25 ل100. وفي آخر خبر لموجز أنباء نهار اليوم، كشفت منظمة حماية المستهلك يوم أمس الأحد أن وزارة الصحة أمرت بسحب فوري لممرات التعقيم ضد كورونا من المؤسسات والأماكن العامة بعد أن تبين أنها تشكل خطرا على الصحة العامة. كان هذا موجز أنباء عدد اليوم اللي مراناش ساكتين، نعود نولو في بضعة دقائق. عدد اليوم يعني مع عودة بعض النشاطات التجارية في الجزائر، بدات الحياة تولي عادية أو شبه عادية، يعني العديد بدأوا يطرحوا أو يتسألوا. قبل ما نستقبل الاتصال خليوني نقدم موضوع اليوم. العديد بدأوا يتسألوا عن المساجد، عودة المساجد، لأنه يعني كي تفتح المساجد تولي يعني حياة عادية، يعني تولي الصلاة، يعني يعني نهاية الكورونا، يعني تولي يعني عودة الحراك كذلك، يعني عبادة. ويعني في الأيام الأخيرة تم يعني تسجيل انخفاض في عدد الحالات، ومن بعد ولا ارتفاع في الأيام الأخيرة، ثلاثة الأيام الأخيرة يعني سجلنا ارتفاع، شيء يعني لي طرح تخوفات عديدة، يعني
يعني تخوفات من عودة يعني حدة الفيروس، ومن جهة السلطات ما عطتنا حتى خبر عن تاريخ فتح المساجد. يعني أكد وزير الشؤون الدينية والأوقاف يوسف بالمهدي أنه قرار إعادة فتح المساجد يعود إلى الحكومة لوحدها، وهي التي ستعلن عن ذلك استنادا إلى تقارير اللجنة العلمية المختصة. وأعلنت وزارة الأوقاف، يعني كاين بزاف بلدان عربية عودة فتحة المساجد تاعها. وزارة الأوقاف الكويتية يعني أعلنت عن يوم أحد إعادة فتح المساجد بدءا من صلاة الظهر الأربعاء المقبل. والعديد من الدول العربية والإسلامية يعني فتحت المساجد أمام المصلين بعد إغلاق دام أكثر من 3 شهور أو 4 شهور بالنسبة للبعض. عندنا أول اتصال. ألو. وي. مساء الخير دكتور. مساء الخير. بونسوار. دكتور عقود من البليدة، واش راك؟ لاباس عليك خير وانتوما؟ الحمد لله لاباس. Oui. Alors, عطينا يعني petite analyse انت ك دكتور على l'évolution du nombre des cas في الجزائر. Bon, on a انا عندي مازال ما طلعش الكورونا فاشمو. لو ديرني مالاد اللي بعثوا البارح على الحساب تاع العشيه، بعثوا الفرونت كوموند ايماج سكانر وكلش. اليوم انا بعث زوج باش يديروا ثاني سكانر. نهار الاربعاء عيطوا لي، قلت لكم بعث زوج سكانر، خرجوا لي دي زيماج بوزيتيف، واحد افيك ان اتان تاع 50%. دونك الناس اللي عم بالهم خلاص الكورونا كانوا راقدين. دروك الكورونا ما خلصش وما راحش، خلاص لو كان يكملوا هكذا. فوالا. يعني لي دو ولا لي 3 ديرني جور اون انريجستر كان ميم اون اوغمونطاسيون. انا عندي يا اون اوغمونطاسيون سي جور سي دي كا كي il n'y a jamais eu de recul selon vous. Si la dernière fois il nous avait dit pour moi il y a pas de recul hein, ces derniers temps au contraire, pour moi il y a déjà reprise hein, ces jours ci hein. Mais la dernière... depuis 3-4 jours je revois une flambée encore. La dernière fois docteur Agoun, vous aviez dit que vous aviez reçu 2 sujets à risque. Ils avaient plein de pathologies à risque, mais qui se sont, ils se sont au final, ils sont sortis indemnes. Non, les 2 que j'ai reçus mercredi, je vous avais dit, j'ai envoyé 2 patients pour des scanners. Les 2 sont revenus avec des scanners positifs, des images de scanners positives. Oui. Et j'ai même la preuve, ben, je l'ai même photographié, je l'ai même mis sur ma page Facebook. Oui. Voilà. Docteur Agoun, Abdallah Agoun, voilà. Docteur, on parle de la réouverture des mosquées à Alger après le déconfinement, le 14 juin. On ne sait pas encore, on n'a pas encore de décision. Que pensez-vous? Si on ouvre les mosquées, à ce moment-là, il faut ouvrir les salons de coiffure pour femmes, parce que là, je ne comprends pas pourquoi on les a fermés. Si on ouvre pour les hommes, sur les femmes, oui, elles vont attraper le corona ou elles transmettent le corona, toujours dans un pays misogyne et on en a marre. Donc ouvrir les mosquées, vous savez tous pertinemment que beaucoup de gens, on doit aller voir à la mosquée parce qu'ils font, beaucoup font la prière pour montrer qu'ils font la prière. Donc ça va être plein. Alors à ce moment-là, ouvrez les bars, ouvrez les aéroports, ouvrez les frontières, ouvrez tout. Allez, les salles des fêtes. Allez, vous savez que le plus grand nombre, vous allez trouver dans les mosquées. Donc, et puis c'est tout. Au moins, il y aura une immunité pour tout le monde, et puis c'est tout. Voilà. Voilà, c'est tout ce que je vais dire. Maintenant, on veut rigoler, rigolons. Voilà. Merci beaucoup, docteur Agoun. Je vous en prie. Merci, docteur. Allez, au revoir. C'est difficile la mère de parce que les fidèles ils ont le droit يعني de vouloir aller prier faire la mosquée. Oui. Donc il faut ibada يعني المسجد pour lui c'est tout. Ça fait partie de son quotidien, c'est les réflexes du quotidien يعني ماشي غير ça dépasse يعني الطابع الديني او مكان اللي الديني خاصه انه كثير في البلدان العربيه يعني عاودت فتحت المساجد الشيء اللي رحبوا به بزاف يعني لي انترنوت. انا قريت شويه في تويتر كاين بزاف يعني اللي رحبوا بهذا القرار، بل كاين اللي يشوفوا انه عوده المساجد اهم من عوده بعض النشاطات التجاريه، لي مول، لي سال دو سبور. يحبوا ولا نكرهوا الشعب الجزائري يعني المسجد يقعد عنده يعني مكان مهم وعاده مهمه، خاصة بعد صلاة الجمعة بالجمعة ولا صلاة العشاء. يعني كاين ناس
En sortant de la mosquée, ils tlaqaw, ygsrou, des sujets de société, des sujets politiques, des sujets de tous les sujets hein, de Donc la vie quotidienne. Donc comment leur dire qu'il ne faut pas ouvrir alors qu'un méchoufou les salons de coiffure hommes et pas les mosquées, les fast-food et pas les mosquées, كاين بزاف نشاطات تجاريه عاودت ولات طرقنا لهذا الموضوع البارح الا انه المساجد لحد الان ما كاين حتى قرار حتى وزير الشؤون الدينيه والاوقاف يعني راه يقول انه هذا القرار بيد الحكومه وحتى هو يعني ما مد حتى تاريخ لعوده هذا المكان المهم بالنسبه لكثير من الناس من في الشعب الجزائري عندنا اتصال فريق تقني Allô, Souad Mentizewzou. Ah, allô, bonjour. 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 Marhaba bik adna, Souad. Allah yesemmek. Donc, j'ai entendu la question par rapport à la réouverture des mosquées, par rapport à la situation Covid-19. Oui. Donc, en réalité, bon, je travaille dans le... Je suis médecin dans le public. Oui. D'accord. Donc, c'est vrai que jusqu'à un moment, il y a eu une stabilité. Il y a eu même une baisse des nouveaux cas Covid-19. Bah, durant les 24 heures passées, il y a eu un pic. Je ne sais pas si c'est dû à une baisse de vigilance ou à autre chose. Donc, par rapport à la réouverture des mosquées, moi, je pense que, en tant que médecin, c'est pas la réouverture qui est un problème. C'est la promiscuité qu'il y a entre les gens. Dans une mosquée, je ne sais pas quel est le minimum de personnes qui puissent se retrouver. Ça dépend des mosquées, bien sûr. Oui, il suffit qu'il y ait un seul porteur. Donc, ce virus-là, il est très, très contagieux. Un seul porteur peut contaminer jusqu'à 400 personnes. Il te contamine jusqu'à 100 personnes par 24. Est-ce que le Covid-19 est aussi virulent qu'au début ou ça, c'est-à-dire, est-ce que la contamination a baissé ou c'est toujours le même non, le même degré. Non, n'a pas baissé. La contamination, elle dépend toujours de contact interhumain. Ça veut dire plus il y a du contact, surtout avec un porteur, donc plus il y a de cas. Quand il y a une baisse, c'est pas le virus qui a changé, c'est plutôt les mesures de prévention qui ont payé. Parce qu'on a entendu l'une des déclarations du docteur Raoult où il avait dit que voilà au début juin le virus va être moins virulent. Et est-ce que vous voyez ça à travers les cas que vous rencontrez tous les jours? Même le professeur Raoult lui-même, il dit, ça reste des théories. Il parle c'est une prédiction. Oui. Du moment que lui-même, il reconnaît que ce virus-là, ils ne le connaissent pas. Les scientifiques ne connaissent pas ce virus, ne connaissent pas son comportement. Et ils peuvent prévoir donc, une baisse de virulence ou de contagiosité par rapport au changement climatique, à l'arrivée de l'été, aux températures et tout. Mais ça reste des prévisions. Donc, comment le virus réellement va réagir, personne ne sait. Lui-même, il le dit. Donc, selon l'expérience où je travaille, il y a eu une bonne réponse à la bithérapie qu'il a proposée, au plaquinil, à l'hydroxychloroquine et l'azithromycine. Quand les malades étaient mis précocement sous ces thérapeutiques-là, donc ils deviennent négatifs rapidement. Ils sont pas contagieux aussi longtemps que son traitement. Parce que la charge virale diminue. Oui, effectivement, la charge virale diminue. Les malades guérissent plus rapidement. Oui. C'est grâce aux mesures d'abord, aux mesures de prévention, aux mesures barrières, ça veut dire mettre la distance d'un minimum d'un mètre entre deux personnes, la distanciation le port de bavette, l'hygiène, le lavage des mains, l'utilisation des gels hydroalcooliques, etc. Grâce à ces mesures-là. Et en plus, le traitement, donc la contagiosité a été baissée.
Mais après dire, est-ce que c'est dû réellement à une baisse de virulence du virus ou bien c'est dû aux mesures de prévention et aux thérapeutiques On ne sait pas encore, on ne peut pas savoir d'accord. Oui, scientifiquement parlant, personne ne sait. Personne ne sait, donc il faut rester vigilant quand même par rapport, comme le dit le professeur Raoult lui-même, il faut rester vigilant par rapport à un virus que les scientifiques ne connaissent pas encore. Oui. On ne sait pas s'il va muter ou pas, s'il y aura une deuxième vague ou pas. On devrait toujours rester prudent. Merci beaucoup, docteur Souad. Allô? Ça s'est coupé. دائما على ما رانا ساكتين 021 78 24 45 الى عندكم كلمه في الموضوع الى عندكم تعليق الى عندكم راي حول اعاده فتح المساجد اتصلوا بنا دائما نروح الفصل موسيقي نسمعوا شويه موسيقى نعود نولوا عندنا مرساوي قدور ويقول نعم لفتح المساجد كلها مع مراعاة وسائل الوقاية وإقامة الصلاة وضع الكمامات ضروري ولا حرج راح لي كومنتير ولا حرج في إعادة فتح المساجد لتكون فرصة الذكر والعبادة وباب من العلاج البسيكولوجي فتيحة جراتة يتقولنا كومون جو بو بارتيسيبي دونك عندك رقم الاتصال 021 78 24 45. Anna, le quiz d'aujourd'hui, si tu permets, Amira, la réouverture des mosquées sonnera-t-elle le retour du Hirak? Parce qu'on se souvient tous que le Hirak, le premier Hirak a démarré, enfin tous les Hirak démarrent après ça, le Jumu'ah. Donc voilà, c'est un rituel, il faut le connaître, bien sûr, à Alger. Donc, voilà, on commence le Hirak. Donc, est-ce que la réouverture des mosquées sonnera-t-elle le retour du Hirak? Oui, c'est un rituel consacré depuis le 22 février. Première possibilité de réponse, non, il faut garder à l'esprit le risque d'épidémie ou la épidémique, je vais y arriver, du Covid-19. Troisième proposition, je ne peux pas me prononcer. Voilà, répondez sur le live Facebook. Habit برك نوضح انه كاين بزاف ناس يعني يجاوبوا على لو كويز في لي كومونتير et ben non, il faut voter le sondage, le petit bouton تاع le sondage تحت le live وين كاين les réactions. Donc il a عندكم رأي trop lourd, donc il vaut mieux voter باش حنا نعرفوا مع الاخر نمدوا les résultats du sondage. دائما عندنا اتصال. Allô Imam Masjid. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. سلام حموية عبد القادر. عطيك صحة على المشاركة أولا. الله يسلمك الله يبارك فيك طول عمرك. قل لي قبل ما ندخلوا في موضوع اليوم بالإضافة إلى إلى الجانب الديني تاع المسجد في رأيك أنت كإمام وش يمثل المسجد بالنسبة للشعب الجزائري وبالنسبة للجزائري؟ بسم الله والصلاة والسلام على رسول الله. بداية لا شك أن المسجد هو القلب الناضر للمجتمع الجزائري، هو إلى حد ما الراعي المعنوي لمشاعر المسلمين والجزائريين عموما، وكان عنده دور في بناء الأخلاق والقيم ورعاية النفسية عن الناس وغير ذلك والناس عادة تلجأ لبيوت الله تبارك وتعالى لتستعيد شيء من السكينة والطمأنينة في الصلاة، صلاة الجماعة، قراءة القرآن وغيرها. فوجود المساجد شيء مهم في حياة المسلمين وفي حياة الجزائريين عموما. أستاذ، ولكن هل في الوقت الراهن هل هو مسؤول أن تفتح المساجد في الوقت الراهن؟ شوف، بالنسبة احنا الدين تاعنا الإسلام هو دين إلى حد ما يحترم العلم ويقدر العلماء. في المسائل التخصصية من هذا النوع احنا الأصل أننا نفتح المساجد، الأصل أننا نستقبل المصلين، نستقبل المؤمنين في المساجد تاعنا، لكن هذا كله مرتبط بالمصلحة تاع المسلمين في حد ذاتهم، تاع الناس عموما في حد ذاتهم. الآن عندنا ظرف خاص اللي هو هذا الوباء، إن شاء الله ربي يعجل بالفرج ويرفع لنا هذا الوباء. هنا هذه المسألة هذه ماهيش شرعية بأتم معنى الكلمة، بقدر ما هي علمية تتعلق بالناس المختصين في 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 في, في علم مكافحة القياس وانتشار الأمراض وغيرها. ثم الحكم الشرعي يتبع الحكم الطبي إن صح التعبير؟ الموقف الشرعي مرتبط بموقف العلماء المختصين في هذا المجال. صحيح. بما يسمى القياس إذا لم أخطئ. كيفاش؟
قلت لك يسمى القياس في الدين. ماشي قياس، وانما احنا مرتبطين بهذا بموقف العلماء. اذا كان العلماء تاع العلوم علوم الاوبئه والمكافحه الاوبئه وغيرها، يعني المختصين في الطب والعلوم البيولوجيا، اذا قالوا لنا بانه ممكن ما في خطر في فتح المساجد، الله يبارك. اذا قالوا لنا احتمال كبير يعني والغالب على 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 فتح المساجد انه يكون فيه خطر في عوده انتشار المرض، وممكن ينتشر المرض من خلال المساجد، هنا نعاودوا نرجعوا دائما لهم، يعني هما الهيئه المعنيه وهي الهيئه الاستشاريه، لان هذه مساله ما تتعلقش بالشرع فقط، وانما متعلق مساله طبيه بالدرجه الاولى، فالاطباء والمختصين والناس المسؤولين على هذا المجال هذايا هما اللي يقدروا يحدوا مدى الخطوره. اذا قالوا ما فيش خطوره نكونوا على الرحب والسعه نفتحوا المساجد باذن الله عز وجل. اذا قال لا فيه خطوره وغير ممكن في المرحله الراهنه يعني فتح المساجد وفيه خطر على الناس، قال نتريث. والحمد لله احنا كمسلمين لا نعبد الجدران ولا نعبد البنيان بقدر ما نعبد الله سبحانه وتعالى الذي يدرك الابصار ولا تدركه الابصار، هذا ولله الحمد. اخر سؤال قبل ما ننهيو المشاركه تاعك عندي انا، نقول لا ماشي عندي، يعني لو في حاله ما اذا عودنا حلينا المساجد يعني بتطبيق بعض الاجراءات العزل، يعني نقلصوا رقم ولا عدد تاع الناس اللي يتواجدوا في المسجد في نفس الوقت، يعني هل هو حل ولا بديل؟ نعم نقدروا نديروا هذا الشيء. هناك بعض الدول اتخذت اجراءات من هذا النوع هذا، حيث قلصت مثلا فئات، مثلا الاطفال ما يكونوش الـ يا الله الشيوخ الكبار ما يكونوش، مثلا بيت الوضوء تكون مغلقه، الناس توضا في ديارها، كل واحد يجيب السجاده ديالو، التعقيم يعني عند الدخول، استعمال اللثام او اللثام عند القناع يعني عند الدخول المصلى، تعقيم المسجد يعني بعد كل صلاه، غلق المسجد بعد الصلاه الى غير. كاين هذه الاجراءات بعض الدول اتخذتها، الان الامر يرجع كما يقولوا للمسؤولين تاعنا، لانه كل مجتمع يعني الانسان لما يكون قادر يسيطر على حركيه المجتمع في اداره الحركه تاعو ديالو كان في المسجد يقدر يتخذ الاجراءات. هذا الامر قلت لك يرجع للمسؤولين في هذه النقطه هذه. احنا نتمناو اذا كان في امكانيه أن يفتح مع اتخاذ الاجراءات، مرحبا ماذا بنا. احنا ما احنا تماما نشكو من الوحشه في المسجد في المساجد وهي فارغه يعني. هذا هو اذا كان هناك اجراء ممكن يعني يتخذ يسمح بفتح المساجد مع تشديد التدابير الوقائيه، مرحبا اهلا وسهلا. صح استاذ، هل من الممكن يعني تطبيق هذه التدابير؟ قلت باللي الاشخاص المسنين مثلا ما يدخلوش، بصح كيفاش حتقول انت الانسان المسن اللي حاكمين كاع الصف الاول تقول له ما تدخلش؟ ما هذا من التحديات اللي طبعا علاش يقول لك اذا كان ممكن. من التحديات يعني احنا عاده، خلينا نكون معك صريح، اكثر الناس ملازمه للمسجد هم الشيوخ. هم الشيوخ، ربي ان شاء الله يبارك فيهم ان شاء الله. فهم الناس الحريصين يعني خمس صلوات تقريبا هم اللي دائما حاضرين، وبالتالي اذا تحرم الهموم شكون. فكان واحد التحديات اللي ان شاء الله احنا يعني بصراحه يعني وضعيه كما نقول ماهيش وهي من السهلة. والقرار فيها ما هو سهل. ان شاء الله ربي يعجل بنا، يعجل الفارج هذا ان شاء الله، خاصة اذا كان يعني عدد كبير توافد بعد فتح المساجد، صعيب يعني نطبقوا اجراءات الوقاية وتقليص عدد الناس. اكبر انه راح يكون فيه توافد اكبر على المسجد. اظن صح، متشوقة للدخول الى المسجد، صحيح، متحمسة باش تدخل المسجد. فحتى اللي كان ربما كان منقطع ولا كان كما نقولوا يعني قليل يزور المسجد، راح يكون الحضور تاعو ولو كان باش يتمسح بالمسجد. صح كبير، هذا احتمال كبير يعني، وتحدي يعني بصراحه تحدي، ان شاء الله ربي يجعل الفرج بركه ان شاء الله. ان شاء الله. يعطيك الصحه استاذ او الامام حمويه عبد القادر على المشاركه هذه. نتمنى انه عدد كبير بعد الديكونفينمون يكون عدد كبير من الاستجابه للاذان ان شاء الله. ان شاء الله الى اللقاء.
شكرا استاذ، مع السلامه. ديما على بالنا كاع، وبالنسبه لكل جزائري كل واحد عنده يعني كل واحد عنده صوره على المسجد. كاين اللي يعتبر مكان للعباده، كاين اللي يشوف فتح المساجد يشوفوا يعني عندها علاقه بالحراك، كاين اللي يشوف انه اذا فتحت المساجد تولي الحياه عاديه، يعني نهايه الكورونا، يعني نهايه المرض، يعني نهايه الخوف، نهايه الازمه الصحيه في الجزائر. دونك 021 78 24 45 اتصلوا بنا وعطونا كلمتكم في موضوع اليوم. نروحوا الفاصل الموسيقي ونعاودوا نولوا. قبل ما ناخذ الاتصال اللي عندنا، كاين تعليق لنوردين مزغنا ويقول احلى اوقات حياتي هو ان اكون كل جمعه على الساعه 7:30 صباحا امام مسجد الرحمه ونستقهوى امام المسجد وننطلق مع شباب في مسيرات صباحيه تقريبا من الساعه 11. دونك اللي نوستالجيك عاود تفكر ايامات الحراك وايامات الجمعه وايامات صلاه الجمعه. الو الو السلام عليكم، مساء الخير. سلام، مساء الخير نور الدين. نعم معكم نور الدين من العاصمة. بالنسبة في رأي فتح المساجد، نقول آية الكريمة واسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. أهل الذكر هم أهل الاختصاص. في زمان الأوبئة وفي معالجة الأمراض والأوبئة فإن أهل الذكر هم الأطباء. فإن كان العقدة والمشكلة في الوباء فإن الحل يكون عند الطبيب. إذا متى سمح لنا الأطباء الحراك خاصة وأطباء الجزائر عامة إلى دخول إلى المساجد وعودة الصلاة؟ سنذهب إن شاء الله، لكن عندي ملاحظة فقط. تفضل. لكن عندي ملاحظة فقط، أنا كناشط حراك أنا نثق في أطباء الحراك لأنهم هم النخبة الحقيقيين وهم كل شيء. أما وش تعني نور الدين، وش تعني بأطباء الحراك؟ هناك أطباء الحراك، باسكو أطباء الحراك ما يكتبوش، وأطباء الحراك يزون ساكريفي، وكان هناك أطباء ليسوا من الحراك لكنهم شرفاء. أما أطباء تاع اللي تابعين لجنة فصل ومتابعة وباء كورونا، شفنا منهم غير الشعبوية والفيك نيوز هذيك وتمسخر. أصلا هذه اللجنة لا وجود لها في الواقع، وأغلبية المنتسبين اليها سقسيت اطباء قال لك ما علاقش لهم بعلم الفيروسات لا غير ذلك، كما انهم مشاركين في تدمير النظام الصحي الجزائري. لا اله الا الله محمد رسول الله. واليوم امر غريب، اغرب حاجه اليوم سمعتها نقولها لكم، النقابه الوطنيه لزوايا الاشراف بالجزائر قالت لك تكلموا على الدستور، انا مع تبون، وقالوا انا مع تبون وماكرون في حل الازمه الليبيه. خلوا الدين اللي راهم هما ينتمون اليه وهما راهم يخلصوا من دراهم الشعب ومتبرعات الشعب باش يخدموا دينهم، واللي يكلمونا في الدستور وفي السياسه. هذا امر غريب. لا بصح الزوايا بكري داخلين شويه في السياسه، يعني قبل لي زيشيونس، قبل الانتخابات، ولا كنا نشوفوا بوتفليقه كان يروح ليهم، مام تبون راح ليهم جوبونس كاع، يعني شغل ساعه هم طور من عباده الاستعمار الى عباده الاستبداد، هذا معروفين. كذلك وزاره الصحه البارح يا اخي في تركيا خلاو كل المساجد مفتوحين ومدوا الكمامات وبوابات التعقيم. لماذا وزاره الصحه البارح قالت ستمنع بوابات التعقيم وستنزع من المستشفيات؟ لانه نوردين بوابات التعقيم تنزع لانها يعني تعتبر خطيره وسامه، يعني كان خرج دراسات عرفوا فهموا باللي هي سامه لصحه المواطن، لهذا السبب نزعت من كاع المراكز اللي كانت فيها. لكن مادام حابين نسقسيك بصح كيفاش كيما في تركيا كيفاش جيرت لا سيتياسيون تاع الصالات؟ تركيا كيفاش جيرتها؟ وزعوا الكمامات وداروا بوابات الكترونيه، اما في فلسطين واش داروا؟ غلقوا مستشفيات المستقطفه وفتحوا باحات مسجد الاقصى. لكن لانه بلا كاين تراجع في عدد الحالات في هذا، يعني الوضع بلاك راهو تحت السيطره عكس ما هو الحال في الجزائر. في فلسطين قلت هذيك هضرتوا على نظريه مؤامره ودرتوا حصه عليها، وعلاش في اسرائيل وفلسطين ما كانش عدد الحالات الوفيات والموتى بزاف؟
il faut poser la question. Ana hadi li شوف هذا الانتيروغاسيون فيها هذه فيها شيء دوشي انا كذلك ما طم حنا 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 ناكل حنا حنا نعمل خير حنا ما بينا تولي كل حياه المجتمع كما سبق هذه ماذا بينا حنا ما سجلت تولي وما ضم للاسف لو عندي واحد الكلمه حبيت نقوله بصح الاخر لازم نقول كلمه حق تنقال تفضل صالح بودبوز المحامي صالح بودبوز دار خطره منشور في فيسبوك عطاه لواحد عقيد في الجيش شغل سري من وزاره الدفاع كتبوا بعد الكلمه القوا المساجد الكفريه هكذاك بركونا وثبت مسخير ما ضم طريقه اللي غلقوا بها المساجد هي طريقه شغل ما لا اربيه ديال ماشي ناس مدينين صراحه ما النظام تاعنا هذا ما ضد الاخلاق ضد التدين ضد ما باش كيفاش وعلى غلقوا المسجد بهذه الطريقه وبهذا السبب اللي حب يشوف يرجع ثلاث شهور اللور يدخل صفحه تاع المحامي صالح بودبوز يلقى الكلمه هذيك بالكفيه وسبان فيها ما ضم الطريقه هذه تاع النظام تاعنا كيفاش او ينظر الى المساجد وينظر الى حياه الدينيه او حياه اخلاقيه للمجتمع وانها ما بيش كيفاش كيفاش هم يفسروا ان المسجد هو حراك وهو كذلك يهدد النظام ما فهمناش. يعطيك صحة نور الدين على تعليق تاعك. بارك الله فيكم. شكرا نور الدين. خليوني نقرا كلكو كومونتير وعاودوا يولوا لي فيدال تاعنا دي دو ترانكيلو يقول سي اون فاتاردي ا ريوفرير لي موسكي ne pas prendre les décisions pour envisager un retour à la vie religieuse cela veut dire que la religion va se distancer de la politique une laïcité qui s'instaure من جهته كان عندنا سيدعلي سوسي راهو يطرح تساؤل ويقول اذا كان الممر مسموم لماذا بالحمر نصبها في مدخل التلفزيون قالك ريغلمونت كونت فوالا محمد قساسي يقول اطباء الحراك هذا نشط في الحراك يعني راح لي كومونتير راح لي لو كومونتير دونك يعطيكم صحه على الناس يعطيكم صحه على المشاركه تاعكم في لي كومونتير نحاول نقرا كل كومونتير عنده علاقه مع مع الفكره اللي نطرحوها ولا عنده علاقه مع الموضوع فوالا دائما على 021 72 24 45. تفكرنا بلو فيك كويز زميلي ولا نخليو فيك كويز pardon le quiz du jour. Le quiz du jour, je vais le retrouver tout de suite, d'accord. Alors la réouverture des mosquées sonnera-t-elle le retour du Hirak? Sondage, non pas quiz, merci. Sondage, voilà. Ana li bahartek sami, afoun. La madame qu'bil qad nqol le quiz, voilà, donc je sais pas pourquoi on dit quiz. Merci à Cristiano Ronaldo dans la technique. La réouverture des mosquées sonnera-t-elle le retour du Hirak? Oui, c'est un rituel consacré depuis le 22 février. Première proposition, deuxième proposition, non. Il faut garder à l'esprit le risque épidémique, j'ai du mal avec ce mot qu'bil, du Covid-19. Et troisième proposition et dernière proposition, je ne peux pas me prononcer. Voilà pour le. Donc votez. نعاود نذكر باللي لحبيتو تشاركو في لو سونداج ما تكتبولناش en commentaire l'ajouba تاعكم لكن vous votez automatiquement vous cliquez على la réponse qui vous convient. Lola Al-Issaoui راهي تقول sincèrement je ne vois pas pourquoi ils continuent à fermer les mosquées. Les gens sont tous dehors, il y a des rassemblements, le confinement a été mal géré depuis le début. La population ne les a pas respectés et puis la situation sanitaire n'est pas aussi dramatique qu'on le pense à moins qu'on nous dise pas la vérité. Bah, c'est un truc qui m'a fait rire, Amira. قالك دار تاع ان تروك دار شويه في لي زو قالك فينال مو اخيرا خرجوا الناس اللي كانوا يخرجوا وحلوا الحوانت اللي كانوا حالين وعاودت ولات تخوفي زابيزا لكن جو بونس كو حتى يولي حتى يعاود يحلوا المساجد اللي نعقم في يديا باسكو وي كورونا اكزيست توجور حتى لو كان جو بونس كو يان ديتاي صغير اللي يخلي الجزائريين يعاودوا يحسوا باللي الحياه بدات تولي عاديه وهي عوده المساجد ماشي لي زاليمونطاسيون جينيرال ماشي لي زيربوريست ماشي لي بوشري سي لي موسكي سي سا ان توكا سي سكي سو دي سور لي ريزو سوسيو. عندنا اتصال فريق تقني ولا مازال نروحوا نسمعوا موسيقى
لحقنا لنهاية الجزء الأول لعدد اليوم اللي ما راناش ساكتين مع موضوع اليوم. نذكركم قبل ما نروح ونخلي مكاني لزميلي أنيس حمزة شلوش 021-78-24-45 تصلوا بنا وعطيونا كلمتكم في الموضوع. في الجزء الثاني راح يكون زميلي في بلاستي وانا نستقبل لي ميساج تاعكم ولا لي كومنتار تاعكم. مرحبا بن اسمحوا لي لازم نضحك يلا مرحبا بكم اون بليس درتي شغل اون ميم طون درتي هذا الشغل جات مرحبا بكم من جديد في استوديو مرانا شاكتين في الشوط الثاني من العدد رقم 46 من حصتكم المعتاده حصتكم اليوميه اللي احنا ثاني تعتدنا لكم على مرافقتكم وانتم ترافقونا يعني في هاد الحصص دي ايميشن تيماتيك لو تيم دوجوردي فوتيل او با اوفرير لي موسكي يعني ان كوتي ايموتيف ا تو سا لي الجزائريين يميلوا يعني عندهم احساس احساس طيب واحساس يعني ميول للمساجد والجانب الديني دونك اون ا توندونس ا نو با ترو اتر براغماتيك كونت اي ساجي دو سيت كيستيون اون بير ان تي بو نوتر كوتي سيانتيفيك نوتر كوتي امبيريك donc voilà c'est pour ça qu'on en parle un petit peu. Ce qui est bien c'est que l'imam Ta Mokbila il s'est montré très responsable, très sage يعني donc voilà قال لك وكمان مام نوردين قالنا اهل الذكر في اسالوا اهل الذكر واهل الذكر في الحاله هذه هم الاطباء donc voilà on va se référer au médecin. Docteur Agoun il était complètement contre. La dame d'après on peut يعني mettre en place les gestes barrières tout ça pour je sais pas si c'est possible hein, je sais pas si on peut amoindrir le nombre de fidèles dans une mosquée. Moi je pense que c'est compliqué à gérer hein. C'est compliqué surtout c'est pas une boîte de nuit quoi. Mm-hmm. J'ai dit ouais c'est trop loin, non ça sera pas possible pour ce soir, il faut être accompagné tu vois donc c'est ça فوالا 021 78 24 45 مزيان جات لا بلاك تاعي مرور الكرام باسكو وين لحقت لي هذا وين لاتيلتي اش كون بو ريغاردي ديجا كومونسي بار لا فيديو دو سي تو بيرمي برك تفضلي بيسك رانا نهضروا على عوده المساجد ورانا نهضروا ثاني على عوده الحراك كاين اون فيديو على لي زيموت اللي راهم في امريكا بعد وفاه جورج فلويد يعني على يد شرطي كاين اون فيديو تاع ان الجيريان حاب يجوز يعني رساله من خلال هذا الفيديو ماذا بيا لو كان نجوزوها يرحم والديكم باش تشوفوا بلي احنا يا شعب منظم ومربي الله يبارك اوني طري سيفيليزي حنايا درنا حراك 9 شهور قريب عام ايا بريد شوف دخلوا للحانوت وهم يسرقوا فوالا الناس راهي تدين نورمال واناني دخلت فيلمي I'm not interested in anything. I don't want to take anything. I'm not going to take anything. I'm just here to show you my brothers, my sisters, everybody هنا يا معانا. ها ليك شوفوا الحوانت الناس هاي ترفد ها ليكيب ليك شوفوني يعني في حانوت استنى باش تشوفوني يا باش تشوفوني يعني في حانوت ها تشرب وحده ريد بول ها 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 راكم شوفوا الناس ها عادي الناس هي تدين نورمال ها وش ديت انايا وحده ريد بول راكم تشوفوا يا لي زالجيريا يا المربيين يا الشعب المثقف ها والمريكا هاي الماريكا C'est vrai que c'est terrible, mais il faut pas oublier Tanik Amira que aux États-Unis, Michi Kimal Malikan un petit peu, il y a des ce qu'on appelle des polices d'État, tu vois, des polices. Michi Kimal en Algérie, il y a des polices pris, il y a eh oui,
Ok, oui. Les États-Unis, mais je kiffe les États-Unis, c'est pas, c'est oui, c'est pas l'Algérie, parce qu'il y a des polices d'État, des polices privées, surtout, je sais pas, il y a la bug, mais هادو عملت تخريب وكامل صار في بلايص معينين. Par exemple, le Maryland. Maryland, ils ont يعني des polices privées qui appartiennent aux démocrates, du coup. Donc, عالم théorie du complot oblige. Et يقول لك بلي voilà, qui m'a les gilets jaunes aussi, qui a des groupuscules qui ont infiltré les groupes هادوما ou les émeutes pour casser, يعني pour voilà, pour les رمي اللوم على les manifestants ou voilà, les تشكيك يعني في الحركيات هادوما. Donc ça, il faut pas l'oublier parce que ça existe énormément aux États-Unis. Cette vidéo aussi me rappelle une scène. C'était la troisième manifestation ou la deuxième, si je ne m'abuse. Oui, il y a eu quelques tentatives. Il y a eu des casseurs. Mais alhamdoulilah, ça a pris. C'est revenu à la normale. Ou comme là, plus d'un an hirak, bla taksir, bla had el mashakil ou el munawashat. On peut comparer, on peut en être fier quand même. On me demande sur mon messenger privé, c'était quoi la chanson Lee Just for La Pause, c'est London Grammar, Wasting My Young Ears, pardon, je perds pas mes oreilles, non. Et c'est le Henrik Schwartz remix. Voilà, c'est un excellent morceau aussi. Place au Riwak al-Abyad maintenant. الرواق الأبيض والرواق الأبيض أبطاله ومن أبطاله كم جدي على كل فوا avec nous aujourd'hui ليلى بوتاغو pardon du collectif Amana. Ça tombe bien, on va lui poser la question par rapport au tunnel désinfectant qui ont été mis hors ligne et retirés. Bonjour Leïla. Bonjour l'équipe, comme l'équipe, معليش ياك. La fine équipe là, l'équipe. Duo de choc, واش راكم تافا؟ Ça va la super Leïla et toi? Et vous, pardon, pardon. Ça va, toujours au front. Première question, les tunnels désinfectants, comment ça se passe? Ils ont été retirés, est-ce que vous pensez que c'est une bonne action ou pas? Pourquoi ils ont été retirés? Il y a eu toute une polémique sur le tunnel de désinfection, Alèche, parce que le produit utilisé, le Tréoc, n'avait pas la conformité du ministère de la Santé. D'accord. Il n'est pas homologué. Non. Oui. Il n'était pas homologué, donc il a été homologué en fait par le ministère de l'Agriculture, mais pas par le ministère de la Santé. Donc oui. Il y a toute une polémique et tout. Je pense qu'ils ont fini par le retirer par manque d'études ou ils n'avaient pas assez de recul par rapport aux produits utilisés. Voilà. En prévention, que, quoi. Mais ça a engendré des pertes, hein, je pense colossales, hein, parce c'est aussi des frais. Hein. Qui coûtent très très cher, exactement. Donc, il y a une CD mlih, zid l'ouhawa wa rihah. Qu'est-ce que c'est des voilà, maintenant j'ai beaucoup d'informations d'éléments. Sur le produit, d'éléments. Donc, ils l'ont retiré par manque d'informations, par manque de recul par rapport au produit ici. Délétère pour la santé. Mais jusqu'à présent, je ne sais pas si je suis en train de faire ça. Est-ce que le Tréoc, c'est un modèle ou la santé? Je ne sais pas si je suis en train de faire ça. Il y a un autre chose qui dit que le produit utilisé est toxique. Hein? Exactement, c'est ce qu'ils ont avancé. منظمات حماية المستهلك هي اللي راهي تقول انه الممرات التعقيم هي ثاني ما فهمت حاجه تشكل خطر على الصحه. Pourquoi enlever le mécanisme complètement alors qu'on peut changer le produit? Je comprends pas. On peut pas changer le produit. Au lieu d'enlever l'installation complètement. Non, je pense qu'ils ont parce qu'il y a pas 36 000 produits en fait. Le Tréoc est aussi utilisé pour d'autres, pour par exemple désinfecter aussi les blocs opératoires, pour désinfecter aussi et مستعمل ايضا في الجانب عند المواشي ولا donc dans le domaine plutôt agricole très difficilement vous pouvez pas trouver aussi facilement un produit similaire. La Turquie fait ça, la Turquie n'a pas retiré ses tunnels. Il n'y a pas que la Turquie. Peut-être que ce n'est pas les mêmes produits, c'est pas la même technologie. C'est pas les mêmes produits. Et puis dans ça n'aurait pas échappé quand même aux spécialistes. Dans les sortes de produits, vous avez des fournisseurs, vous trouvez pour avoir une commande, c'est tout un circuit. D'accord. Mm-hmm. Donc on a enlevé en attendant d'avoir plus d'éléments. Mais c'est quand même
هذا ميديكامون vous savez الادويه اللي موجوده في السوق vous pouvez retirer un médicament à n'importe quel moment où il est mis sur le marché. C'est vrai. Tant que vous avez une preuve, même si vous n'avez pas encore la preuve que ce médicament est bar ou lalala, vous le retirez par mesure de sécurité. Exactement. C'est ça. On va passer au masque, Leïla. Est-ce que vous avez assez de masques? Le personnel médical a assez de Alors, quand la dernière semaine, donc le mardi, il y a eu un arrêt الاصابات دونك مازلنا نلاحظ اصابات جديده في المستشفيات الجزائريه بون المصلحه ما راهيش فائضه بصح رانا في مازلنا نلاحظ اصابات كمان جديده دونك الوضع بوغ بروند بوغ بارافرازي جمله معروفه دركا من الجزائريين الوضع ليس تحت السيطره دونك عندنا بزاف ميرسي دافوار كونفيرمي نو مي سي اون بلاك الزملاء راهم معديين ثاني دونك اون ا اوسي دي كوليك كي سون كونتامينيه دونك سواء كانوا من اطباء وممرضين والعائلات تاعهم دونك يفو اوسي سنسيبيليزي بارابور ا سا ومعديين كيما نقولك من الجانب في البوبليك ولا في البريفي يعني في القطاع الخاص ولا في القطاع العام ليلى اون سي با دو ديفيرونس On reste loin du pic du 29 avril de 199 cas. Bien sûr, on n'est pas sur le pic. Maranesh, le RQM, c'est normal. Oui. Mais Maranesh, mazal malhaqna zéro cas de Covid. Malheureusement. Voilà, mazal. Donc, il y a encore un effort à faire. Ou c'est des périodes sensibles. Il yani, y a le وضع شوية حساس parce que الناس كرهت. قح بينا نعاودوا نولوا للعمل نعاودوا نولوا حياه طبيعيه وشغل راني نشوفوا بلي راهو يروح الكوفيد مازال راهو مازالو متواجد دونك يخلق كيما نقولوا كوموندي دو لا فرستراسيون شويه اوكي ابري سا سري دوماج نضيعوا كاع لي موا دو بريكوشن اي دو tout à fait في نهار ولا في سمانه الاخرى سي سا سي لا ديرنيير لين دووات سي جو بو دير صح يقول واحد مثل جزائري في اخر سبوله قطع صبعو دونك لا ديرنيير ايبي دو بلي اون كوب لو دو اون سي كوب لو دو اي فو كو ميم فوالا دونك اون موبيليز اوسي اون سنسيبيليز لي جون ا ريستي فيجيلان وكاين ثاني نقطه واحده اخرى سي تخوف كاين تخوف كبير من الموظفين تاع الصحه بارابور من جانب تاع نقص المعدات الطبيه واجهزه الوقايه والحمايه لانهم على باليش على بالكم قرر العوده الى نشاط طبي في المستشفيات كما كان الحال سابقا والموظفين ما يعني ما عندهم لاحظوا كاين نقص في المعدات الطبيه واجهزه الوقايه دونك نوجه رساله الى كاع فعالين المجتمع المدني باش يساعدونا باش نقدروا نلقاو اذا نلقاو نواجهوا ديجا هذا النقص ونلقاو تبرعات للاجهزه الحمايه والوقايه الطبيه فوالا espérons que le message soit passé ou que des âmes charitables veuillent bien participer à ça parce que voilà c'est très très honorable Et bon courage à vous, Leïla, en tout cas. Yati kom saha, bon courage à vous aussi. Merci beaucoup d'avoir participé avec nous. Aïch kom, kala khair. Kala khair, merci. Ma salama. Voilà, ça sera du coup la fin de c'était la fin de... J'ai pressé de partir. Pas du tout. De Arriwak l'Abiad. نعود بكم من جديد في مراناش ساكتين اللي مازال ما خلاصتش بيان سور او 021 78 24 45 نروح نديرو بتيت بوز ميوزيكال امين ا بلان دو مورسو دون سون شابو ماجيك
مرحبا بكم من جديد. كنت تسمعوا في ان جون تري تري جون رابور دو بابل واد كي سابل ار دي كينغ. سي ان ادوليسون دونك فوالا كان اون افي ان بتي une personne qui le connaît, donc on a voulu bien sûr passer cet artiste. On va aussi, on peut aussi passer des artistes en herbe si vous êtes un artiste en herbe. Là, maintenant, ou chaque délou. D'autant plus que aujourd'hui c'est Léom Louatani Lilfennan. Merci beaucoup Reda. Donc voilà, si vous avez des maquettes ou là des samples ou là si vous êtes producteur de musique ou là maintenant, si c'est bien, si c'est bon, on peut le passer. اليوم اليوم الوطني للفنان تحية خاصة لواحد الشخص يعني في ليكيب تاعنا كان يديسيني البارح خالد راني سيتي با اون ابليكاسيون سيتي جوست سي دوا ماجيك اي سون تالون اي ان كريون عطيك صحة تحية ليك ديجا وكمل تاني في الموهبة تاعك واسمه ما سميتهش بصح شكرتك طارق مقراني طارق مقراني الفوتوغراف تاعنا لو تكنيسيان تاعنا N'hayi Tani Kareda aussi, parce que c'est un artiste aussi, c'est un réalisateur artiste. Amin Ben Messahel, bien sûr, c'est un artiste, un grand artiste. Des fois, il faut pas gâter de n'aller, sinon je ne fais pas. Ou Moussika Mazid Jouzhalik, tu es le meilleur, Khoya, Jouznava, Moussika Shabba. Donc voilà, N'hayi Ouga, les artistes algériens, les jeunes artistes algériens, il y en a beaucoup des artistes, on leur souhaite bon courage parce que le domaine artistique en Algérie, c'est pas du tout facile. Ma'ana Mohamed min al-Jazair al-Asima, marhaban bikoum. Salam alaikum. Wa alaikum salam wa rahmatullah, Mohamed, marhaba bika. Wa yisalmak, ma'atikoum saha, barakallahu fikoum alaikum. Wa fikoum baraka, kifash Mohamed, kif al-ahwal? Wallah, alhamdulillah, wa yisalmak, alhamdulillah. Alhamdulillah. Ana wahda, ma'a, kima yakul, déconfinement, blaqal, normalement, sawa. ان شاء الله ما هو موقفك محمد من فتح المساجد ام لا في الوقت الراهن عجبتني لا كيسيون بالعربيه هذا موقفي كامل العربيه لغتنا الاصيله اللغه الام تجري في عروقنا ونحبها حبا جما لغه القران على كل حال لغه القران نعم ولغه المعلقات السبع والملحمات ولغه ابو القاسم الشابي وطه حسين وعباس محمود العقاد وغيرهم والمتنبي C'est bon. زدنا زوج ثلاثة هكا منهم. زدكم زوج ثلاثة. عام العباقرة 1889 قاع زادوا في هذاك العام. تاع هذاك العام. تاع هذاك العام. قولي والله ما شفتي العام العباقرة. شفتي في العربية. Je pense qu'il a été première année. 1889. Première année lycée ou là. العقاد زاد في هذاك العام. طه حسين زاد في هذاك العام. ما كاش غير هما عباقرة. أنا وزدت في هذاك العام. دافري لا ليجوند يا خويا يا خويا. كيفاش ما؟ على كل حال كي تكملوا عيطوا لي. هذه اقسم بالله غير طوب. هذه سي لا بانش لاين دي جور. محمد كيفاش خو؟ والله لاباس. والله الحمد لله. الجوامع جو بونس كو لي تيبون نو؟ واش تقولوا؟ انا جو بونس كو محمد كون ما تعرفنا تقولنا واش تقولوا؟ احنا ما نقولوا والو، احنا يا اوني دي زانيماتور ما نمدوش راينا. Et encore, des fois, de Raina, il ne faut pas le faire, mais voilà quoi. Je pense que c'est ce que je veux dire. Voilà, je pense que c'est ce que je veux dire. C'est ce que je veux dire. Le jamais, normalement, on n'a pas l'expérience parce que le jamais, il y a une observe sociale. Il y a une observe sociale. C'est pour ça qu'il fait les deux. Il fait le religieux, le spirituel, en même temps, il fait le social. L'ouvrir. C'est vrai. C'est un bouffet d'air pour tout le monde. Même tout le monde va trouver son compte. Mais du coup, il faut à la balle les habitudes ils vont changer. Zaf. Oui. À la balle, la distanciation. Oui. كلمة جديدة هذه قبل كورونا ما كناش نسمعوا فيها ديستونساسيون وصعيبة اون بلوس ديستونساسيون على بالك برك نحل من بتيت بارونتيز كانت عندنا البارح اخصائية اجتماعية كانت تهضر على لا ديستونساسيون سوسيال ولي زيفي بسيكولوجيك تاعها خطيرة سي با ماشي كيما حنا نعرفوها لا ديستونساسيون سوسيال يعني تعزل الانسان على المجتمع تاعو شي خطير كبير عنده اخطار كبيرة على لا بسيكولوجي انا خطرة سمعت عندكم نتوما في ليميسيون عندها بزاف صافي لونتون جات وحده مختصه مانيش عارف فاش مختصه على كل عالم جوج غير ليزيكسبير هاد اليومات عرفت كيفاش وقالت لك تعلق الشجره هذا تفاولها وي يفو قال لازم تعلق الشجره قالت لك سي حاجه مليحه قال لا تفاولها هذه وي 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 اسمها زينال قال لك قالت لنا نعلقوا شجره وي
واش كوا قلت لك المختصين راه مصوبيتي كورونا عندها ما قدرتش المختص علاش انا شوي داكور شوي اونتيرمون داكور روح ديرها بالهم يقول لك انت مهبول ما شاء الله ولا باش مونفو يقول لي انت مهبول يا حصراه انا كل يوم يقول لي انت مهبول ماشي باسكو حنا عندنا شجره لا لا كي تعمق الشجره جون سوي بلو لا زد زد قدام عطب سي تحشني وريح صح محمد انت عشت شويه في الانجليز لا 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 صح اوكي داكور ما جو بي با دوني ليكزامبل en Angleterre, ou là à Londres ou là en France, enfin je dis Angleterre, je crois que c'est la France le pays le plus où il y a le plus d'arbres au Mora Hedji Wakil à l'Angleterre, en Europe je parle. Timchif dans une forêt dense où il y a une rabat, bien sûr, l'humain donc, il a besoin d'être connecté à la nature, bien sûr. Voilà, on donc on a suis. Ah oui, d'accord. والله غير بون محمد رايو والله غير بونش باي كيما قلتوش قلت له بونش باي والله راه ضرب في البارا وجا عندي كاع صح نزيد نروح معاك بعيد كاين واحد كاين عباد اون فاسكيتي سور سا كاين ناس هكا مفكرين دي ليبر بونسور كي بارل دو لا تيوري دو لومو اوربانوس يعني لوم اوربان سماوه هكذا لومو اوربانوس الى شحال il est en train de s'éloigner de sa forme originelle يعني de sa place originelle qui est près de la auprès de la nature يعني donc une fois qu'on s'est déconnecté qu'on s'est dissocié de la nature nous ne sommes plus les mêmes hommes en fait et femmes qu'avant et quand je dis nous ne sommes plus les mêmes يعني d'une façon péjorative bon on peut pas développer la théorie d'Oka mais voilà راح ضرب عليها طلع محمد بالك سلسلتنا بالاخر ما يسعر باش نسميها يا عمي واش بدات لها فلسفه المهم سيريوزمون شوف الجوامع وريفيني تيرا تير باش واحد يعاود يولي للارض طلعتنا بزاف الفوق انا حبط ديريكت خويا ما باراشيتيش كاع اوكي باش نولوا تيرا تير لي موسكي انا جو بونس كو ان شاء الله برك افا ماشي ان شاء الله يسون اوبليجي باسكو مام لي زوتوريتي فون سيرفي لو كومبورتمون اي لو et la loi qui va être appliquée parce que il y aura une distance qui va être l'accord ou en même temps le port du masque et l'accord a dit et en même temps بعد a dit on va se quitter sur ça on va juste après les mosquées let's go to the Hirak my brother bye bye let's do this bye bye ho see you in the Hirak inshallah sooner or later we're gonna assume this rendez-vous 021 78 24 45. نعود بكم من جديد في جمهورنا الساكتين كنتو تسمعوا سانفارا سانفر لو رابور تونيزيان qu'on aime beaucoup on aime beaucoup aussi un autre rappeur tunisien qui s'appelle Samara Lasmer عندنا مكالمة هاتفية bien sûr نحييو كاع les artistes algériens les rappeurs algériens hein li existaient ils sont très talentueux allô معنا بوجلال عبد الرزاق allô السلام عليكم وعليكم السلام من عنابة الجميلة والعريقة كيف الحال الحمد لله شراكم والله الحمد لله في نعمة سؤال عليكم عبد الرزاق الحمد لله لاباس الحمد لله ما هو موقفكم عبد الرزاق في هذه القضية وهذا السؤال سؤال اليوم هل نفتح المساجد أم لا هو سؤال مهم جدا نعم. اليوم نشوفوا باللي الإجراءات اللي قاعدة تتخذ فيها الدولة هي مبنية على تقارير اللجنة الصحية نعم وإذا كان تقارير اللجنة الصحية اتخذت الدولة جملة من الإجراءات الأسواق حنا اليوم نشوفوا بلي الشعب الجزائري كامل راهو برا راهو في الأسواق بداية فتح الجزء للأنشطة التجارية والاقتصادية على الأقل الإجراءات اللي يتم اتخاذها على الأقل تكون متجانسة نعم منطقية تكون منطقية حنا اليوم إذا كان نحكيو على فتح الأسواق وفتح فتح أنشطة تجارية اليوم وقت أنه نتكلموا على فتح المساجد نعم من الحاجة المهمة أنه الشيء الغير منطقي هو أنه نربط فتح المساجد بعودة الحراك برك الحراك الشعبي هذا اتخذ الحراكيين ما اتخذ الشعب الجزائري قرار شجاع بإيقافه كان قرار مسؤول اما انه نربطوا عوده فتح المساجد بعوده الحراك راهو مستمر يوميا ما نقدروش نربطوه بعوده فتح المساجد
صحيح. رأي متواضع. شكرا جزيلا على هذا الرأي. هو يعني ارتبط بصلاة الجمعة لأن صلاة الجمعة كانت يعني تعلن عن بداية الحراك، يعني كانت الصافرة التي تعلن عن بداية الحراك. انطلاق الحراك. نعم. هذا لا يعني أن الصلاة هي يعني ركيزة الحراك أو شيء من هذا القبيل. هذا أكيد، هذا أكيد. إحنا اليوم ماذا بينا أنه كما أني كنت نقرأ في الكومنتر واحد كتب on veut mieux laisser les mosquées loin de notre politique. Oui. صح. C'est mieux. هذه le principe تاع la laïcité يعني نحيو الدين من السياسة. هذا سؤال آخر يعني دي لازم نديرو سؤال آخر لازم نحق ان نديرو له نخصصو له يعني حلقة وحدها. وي. هل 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 من الممكن وهل ينطبق على الجزائر فصل الدين عن الدولة؟ يعني سؤال صريح ولكنه صعيب شوية يعني باش من نديروها. يعني احنا نديروها اون فا با ماش نخافوا من هاد الأسئلة، لأنه يجب علينا أن نطرح كل الأسئلة، كل وجهات النظر. صحيح. شكرا جزيلا عبد الرزاق. ميرسي أبو. وسلمنا على الناس عنا باو تهلاو كامل في رواحتكم. يبلغ سلامك. شكرا جزيلا عبد الرزاق، مع السلامة أخي. نروح نشوفو اون فيديو دو كي نو فيان تو دووا دو دونجلتير. يعني صارت البارح ولا افونتيير بلوتو. Donc si on peut mettre ça, la vidéo de la statue. كنت تشوفوا في سي لا فيل دو بريستول، و لا ستاتيو اللي طاحت سي سال دو ادوارد كولستون. سي ان كومون دي دون لو جارغون سيتي ان نيغريي، دونك ان مارشون باردون ان مارشون تريونغولار. كنت نشوف فيك، جيتي كونسونتري مع لي ميساج تاع الناس. يفزي دو لا تريت دو كوميرس تريونغولار، دو لا تريت اتلانتيك ولا دو لا تريت نيغريير انتر لوروب لافريك اي لاميريك. Donc en 1680 hein, il faisait ça. Apparemment d'après l'histoire 80 000 esclaves Jazu Alaïdou ont voyagé à bord de ces navires. À la fin de sa vie, yani oula, il faisait de la charité. Tma la ville de Bristol oulat limite tahbou kan ando sadafa hadik la ville parce qu'il kan yedir bzaf el khair f la ville taou. Il a fait beaucoup de mal pour des personnes de couleur, enfin des Africains. Donc, pour se racheter une conscience peut-être. Je sais pas si c'est pour se racheter une conscience ou là parce que les sages qui quand ils ont une place à dans la société de sages, déjà dans le conseil des sages tout ça, les conservateurs ils aiment les villes tahom, les villes natives tahom, donc ils aiment bzaf naturellement. Bah là c'est pas parce qu'ils se sentaient mal ou là. En tout cas la statue tahou a été renversée. Ou des stars américaines ou là plusieurs stars ont réagi à ça. Parmi ces stars, c'est, je sais pas si tu connais Jason Momoa. C'est non. Aquaman. Non. Ok, donc tu connais pas Aquaman. Je peux sortir de l'émission s'il vous plaît tout de suite. Qui a écrit? On n'a pas les mêmes références, cher ami. J'allais dire heureusement. Qui a écrit Edward Colston was a monster who bought, sold and traded Africans, human beings and forced them into slavery until they died. يعني قال لك هذايا انسان. Donc il était pour quoi? Il était pour retirer et casser cette statuette qui a été piétinée à la fin. Donc voilà, c'était juste un petit clin d'œil par rapport à ce qui se passe dans le monde, aux États-Unis, en France, toutes ces manifestations par rapport au racisme. نستقبل مكالمة هاتفية جديدة في 021-78-24-45. ألو من ومن أين معنا؟ في مرة نسكتين رقم 46. أمين من تيزي وزو، مرحبا بك أمين. الله يسلمك. وش راك أمين خونا لاباس؟ هذا وين كمل في لافيسال دونك راني بيان. تخي تخي بيان خويا. ما كانش واحد يعاونك في لافيسال؟ نو. En fait, on est 4 médecins, 3 médecins résidents, on a fait l'inquiétif. Ah, d'accord. Je suis le premier à sortir de l'hôpital, donc c'était à moi de le faire. Donc,
Donc, خرجت من السبيطار جي با كومبري كنت مريض ولا سي لا لا كملت بكري شويه خرجت فوالا داكوغ مع لو كونفينمون من الخدمه للدار من الدار للخدمه D'accord. Et vous êtes mis ensemble pour être confiné, pour des raisons, voilà, pour des raisons sanitaires, quoi. À la base, je suis pas Tizi Ouzou, je suis de Bouira. D'accord. Donc, je suis avec un autre ami médecin résident de Bdjaya, en Oulu. Oui. Et le troisième, il habite à Tizi Ouzou. Oui. Et il a été obligé de se confiner maintenant parce qu'il travaille sur la réanimation. Donc, il a préféré s'éloigner de sa famille pour les protéger. Voilà. C'est responsable et c'est louable. Que pensez-vous du sujet d'aujourd'hui, docteur Amin? Faut-il ou pas ouvrir, rouvrir les mosquées, Douka ou là, un peu plus tard? Il y a eu un commentaire. Madame, les cafés, les restaurants, les fast-food, à la semaine, je suis le Djouana. Le danger des mosquées, c'est que c'est un espace confiné, il y a une centaine de personnes. Ce n'est pas la même configuration, il faut le dire. Absolument pas. Voilà. Donc l'ouverture des restaurants, des fast-food, c'est en général. Donc ce qui va se passer, c'est de l'emporter ce qu'ils vont faire. Oui. Ça va leur permettre de récupérer un peu leur argent. C'est des gens qui ont souffert le confinement financièrement. Oui. Donc c'est surtout pour eux. C'est dans une démarche économique, quoi. Voilà. Mais c'est le chabib. Chabib, la kahwa, il shrab kahwa fi dar. Le restaurant, il yakoul. Oui. Il t'aime et payé. Il n'y a pas de problème. Oui. Ou soit il peut rester fi dar. Oui. Par contre, le côté économique n'a pas de substitut. Exactement. Deuxième point important, شكون راه يروح للجامع بزاف شكون راه يصلي داخل الجامع بزاف Les personnes âgées. يعطيك الصحه, c'est des personnes âgées. Nous, en Algérie, on a une majorité de population jeune, certes. Oui. Oui. Mais les personnes âgées, عندنا ils sont multitarés. Qui a un diabète, ou la tension, le sucre, ou le goitre, ou l'arthrose en même temps. Vous êtes dans la maghloq, mais il ne Ils cherchent beaucoup de traitements qui vont diminuer l'immunité. Oui, c'est vrai. Puis d'un petit germe de rien du tout, ben il est mort. Donc c'est les sujets à, il s'agit là des sujets à risque qui veulent reprendre la salade fil jama. Exactement. Ce qui est. On n'est pas. Si Magalt Bebali qui a intervenu, c'est Wakl Abir. Oui. On est très loin de maîtriser la situation. Oui. On ne peut pas faire confiance à un État qui est perdu dans ses problèmes. Donc comment on peut faire confiance aux décisions de cet État, la vie de la santé de l'État, ils sont loin de nous. C'est à nous de décider, c'est à nous de faire les choses. Donc si on arrive à s'organiser, ou une jamaa lire de 200 personnes, et vous lisez 30 à 50 personnes avec une distanciation. Oui. Balak, قاعدة الوضوء ما نفتحوهاش parce qu'il y a un risque de contamination majeure. Oui. Pourquoi pas? Mais est-ce qu'on peut le faire? Dans une ville qui m'a Alger, moi je ne vois pas la solution. Dans les petits villages peut-être, parce qu'on a vu durant le confinement, durant le Hirak, on a vu l'organisation exemplaire dans les villages algériens. Mais est-ce que ça peut se faire dans les grandes villes, dans les grandes mosquées? Ça sera plus dangereux. Ça sera. Moi, je dis que ça sera. Gentiment, je dis que ça sera un suicide collectif. Voilà. Ça a le mérite d'être clair. Voilà, il ne faut pas oublier que ce n'est pas fini du tout. Les personnes âgées sont les personnes à risque. Il faut les protéger. Pas du tout. Oui. Pas du tout. On est très loin d'en avoir fini avec le virus. Alors, on fait comme une information, advienne que pourra. Oui. Hier ou avant-hier, CHU Tizi Ouzou, une dizaine de personnels de santé a été testé positif. Ou Kamel Kanaï Khadmouf les urgences. Vous voyez, Kanaï Khadmouf les unités dédiées au Covid, Kanaï Khadmouf les urgences. Il y a des cas d'autres services qui sont loin des unités Covid. Donc le virus est partout. D'accord. Oui. Environ 80% des contaminations se font dans les foyers. Il suffit qu'une seule personne soit contaminée. Voyez la gravité de la contamination, l'étendue, c'est le problème. Oui, oui, bien sûr, bien sûr. On n'a pas assez de place pour soigner les gens. Il vaut mieux retarder l'ouverture des mosquées et ne pas regretter plutôt qu'être dans la précipitation et regretter. Et puis un truc, ben là que ça va faire plaisir à certaines personnes. Oui. C'est plus dangereux d'ouvrir les mosquées que de reprendre le hirak. D'accord. C'est vrai parce qu'on est dehors, le hirak.
D'accord. Mais ma lazem chna ghalto, le hirak au jour d'aujourd'hui, il reste dangereux parce que c'est des personnes qui n'auront pas de bavette pour la plupart. Pour la plupart, oui. Oui, le sait, qui seront très proches et qui vont postillonner partout. Oui. Surtout parmi ces personnes, il y en aura sûrement qui ne croient aucunement au Covid-19 parce qu'ils existent, cette tranche existe. Donc, et beaucoup de personnes seront asymptomatiques. C'est vrai, c'est vrai, c'est vrai. Voilà, il ne faut pas oublier ça, Sam. Merci, merci beaucoup, docteur. Merci à vous. Merci, merci. Bon courage pour ce que vous faites. Merci. Bonne journée. Merci. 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 Le personnel médical, c'est eux qui sont au front. Bien sûr, les Algériens de façon générale. 021 78 24 45. Amir Abou Djemaa, si tu as quelque chose à... Les résultats du sondage, la réouverture des mosquées sonnera-t-elle le retour du Hirak? Alors, il y a 44% de gens oui. C'est un rituel consacré depuis le 22 février 2019. Il y a 38% de gens non. Il faut garder à l'esprit le risque épidémique du Covid-19 et 18% ils sont sans avis, je ne peux pas me prononcer. Merci Amira. Nous allons écouter une petite musique et avant de se quitter complètement pour le numéro d'aujourd'hui. On se retrouve tout de suite. نعود بكم من جديد كنتو تسمعوا انغام الانغام الممتعه للارتيست تاعنا سول كينغ نوتر دي زد ناسيونال اي انترناسيونال اون فاس كيتي سور دو تخوا بتيت بلاغ كوم سا كي فون بيان اون بلاغ اي اون فيديو كي تاع 2020 كيفاش صدمت علينا كامل لا بروميير بتيت بلاغ سور لاكال اون فاس كيتي قال لك قال لزوجته عيط للاسعاف راني نحس عندي اعراض كورونا قالت له وشنو هو الموت باس تاع تليفونك قالها خلي ما كان له كل نفس ذائقه الموت. Et la dernière vidéo, bon, merci beaucoup Amira d'être... Amira Abesh, elle est chez 9, je ne sais pas, parce que... L'histoire t'a... Merci de laisser ça, on en parlera après, c'est pas le moment, c'est l'émission des gens. J'ai peur, donc merci beaucoup Amira, merci à l'équipe technique. Merci à l'équipe technique de nous avoir assuré le numéro d'aujourd'hui. Merci à Zohair Aberkan, merci à tous nos abonnés. Et tous ceux qui ont participé, les docteurs, les spécialistes, les imams, ont été sahaba barakallahu fih, شارك معنا في حصة اليوم. ما تنساوش رقم الهاتف 021-28-24-45. نلتقي غدا ان شاء الله. On se quitte sur cette vidéo de 2020, comment 2020 nous a tous traités. Oui.